سیدۃ نساء العالمین، کھبن کر کے صلوات۔ وعلی حسن المسموم وعلی حسین المظلوم۔ سارے ہے نہیں۔ میں طور غریب بارض کربلا ݙکھیاں۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں۔ جیڑھا ݙیہدا ہے او ہے کن۔ بھیݨ دا بھرا مسافر سئیاں۔ ونڄ ݙیکھ اماں دروازے تے۔ ونڄ ݙیکھ اماں۔ تے میکوں ویر نظر نئیں آندا، چن چھپ ڳیا فسق دے۔ بدلاں وچ دل اتنی دیر نہیں۔ کوئی ٻیٹھا ہے جیندے کلیجے چوں چن چھپ ڳئے فسق دے۔ بدلاں وچ دل اتنی دیر نہیں۔ آکھیا فضا مر ویسیں، جݙݨ ݙیکھسیں ویر کوں لہندا، کوئی جاہ نس لبھدی۔ آیو میرا اللہ۔ سجدے دی ودے تلیاں ٹیک کے۔ رُنّا کر غریب دی۔ اللہ۔ کوئی جاہ نس لبھدی۔ سجدے دی ودے تلیاں ٹیک کے۔ کوئی فضائل نہیں۔ جیڑھی شام وچوں آندے عبرت دے کٹے کروݨ۔ زخمی ڈھیر ہے۔ حیران ٻاہویں تیرا اپݨا مقدر۔ میں اپݨی ڈیوٹی واسطے آیا۔ قبر سوکھی ہے جے غریب دی غربت تے ہائے کر۔ امام صادق فرمیندن، میرے ݙاݙے حسین دے بدن تے نگینے جتنی جا خالی ناہی جتھاں زخم نہ ہووے۔ کوشش کر، تیاری کر۔ تیری جوانی دی قسم ہے، میں وت پیا آہداں زخمی۔ حق ادا۔ لکھ۔ دروازے تے آیا کھڑا ہے، آیت تطہیر پڑھدا کھڑا ہے، شبیر پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، ٻاہروں بھرا آیت تطہیر پڑھیے، بھیݨ مٹی تے جھݨ پئی۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں، دروازے تے ویکھ، اجڑے ویلے سوالی کون ہے؟ تیکوں شرم آندی ہے، ہائے نہ کرے۔ اماں، دروازے تے ݙیکھ، اجڑے ویلے عالیہ دے در تے سوالی کون؟ جیڑھا سڄے کھٻے ݙیہدے اوندا مقدر ہی اپݨا ہے۔ ݙکھ دیاں سطراں پڑھداں، دائی دروازے تے آئی ہے، دائی ہے تاں مدینے آلاں دی، تہاݙی تے ساݙی سائݨ۔ کیا ݙٹھا ہے؟ زخمی شبیر، زخماں چ زخم لڳے ہوئے، مٹی تے جھݨ پئے۔ عالیہ، ہئی بھرا، ہے زخمی، آیا سوالی بݨ۔ آباد رہے، آباد رہے۔ اے حق ادا کیتے، اتنا چاہنا ہے تیرا گریہ۔ ہئی بھرا، ہے زخمی، آیا سوالی بݨ کے کھڑے۔ بڑے سݨنے نیزے تماچے۔ تطہیر آلے گھر دا ذکر ادب و حیا نال کرݨا چاہنا۔ منبر دی عظمت دی قسم ہے، ٻاہروں بھرا آئی، اندروں بھیݨ ہے۔ پردے دے اندروں کھڑ کے پچھدی کھڑی ہے، او مدینے دا رئیس، سوالی اجڑے ویلے بھیݨ دے در تے کیویں؟ آہدا کھڑے، اماں دی ڄائی، میݙی فوج مک ڳئی ہے۔ جیکوں شرم آندی ہے، او ہائے نہ کرے۔ میری فوج مک ڳئی۔ بھرا دا ناں حسین، بھیݨ دا ناں مالیا۔ بھرا بھرا ہئی تاں بھیݨ ہی بھیݨ ہئی۔ بھرا آکھے میری فوج مک ڳئی، بھیݨ کھڑی آہدے نہ گھبرا، بھیݨ دی فوج حاضر ہے۔ آہدی کھڑی ہے تیری فوج دے جرنیل دا ناں عباس، میری فوج دی جرنیلہ غازی دی بھیݨ۔ تیرا چھوٹا سپاہی اصغر، میرا چھوٹا سپاہی معصوم، اندھے راہ بھیݨ مر ونڄی۔ آہا، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ شبیر آہدے زخمی آں، میں اندر آیم کوئی پردہ دار مر ویسی۔ ٻیا کوئی مویا نہ مویا، میݙے سینے تے سمݨ آلی مر ویسی۔ توڑ تک ماتمی دے چہرے دی روار زیارت کھڑا کرینداں۔ جݙے ݙوجھے دفعہ آکھے زخمی آں، مٹی تے ٻہہ ڳئی ہے بھیݨ۔ آہدے بار بار جو آہدے زخمی آں، توں کوئی پہلا زخمی ہے۔ بی بی آہدی اندر آ، جݙے نازک بدن ترٹ ڳئے، بھیݨ چھنکی۔ آہدی کھڑی ہے جیڑھے زخم ملی میں پٹیاں ٻنھاں، میں ماء دے پاسے تے پٹیاں۔ اے حق ہے، حیران ہے۔ جیڑھا سوچیندا ہے روندا نہیں۔ اندر آئے، بڑی منزل ہے مصائب، دل بݨ ڳئے سارا مصائب پڑھ، بڑا فضائل سݨی ٻیٹھے۔ اندر آئے، زوار دی ترائے بھیݨیں کنال لائس۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، کتھاں آئے جتھاں غیرت دا مریض سجاد ستا ہوئے۔ سمایا آپ ہے، جڳایا آپ ہے، اکھ کھلی ہے، ݙٹھا ہے، بابا زخمی ہے۔ آہدے بابا کلھے جو آئے ہو، میݙا اکبر نہیں آیا۔ سید آہدے نہ روا، برچھی کھا ڳئی ہے۔ اے حق ادا کیتا ای مجلس دے سݨن دا۔ میں چہرے کھڑا پڑھداں، جیڑھا حیران ہے، اوندی منت تاں نہیں، میں قسماں چاواں تیݙی ہائے تھی۔ میں لکھ دفعہ ول آکھاں، بابا کلھے جو آئے ہو، میݙا اکبر نہیں آیا۔ غریب آہدے نہ روا، برچھی کھا ڳئی۔ میں کݙاں کہیں مومن کوں نہیں جھݨکیا۔ میں اپݨی ڈیوٹی دا ضامن ہاں۔ میری زندگی نالوں تیری ہنج قیمتی ہے۔ میں تیری ہنج دا احترام کرینداں۔ آہدے بابا میݙا قاسم۔ غریب آہدے جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ او مومن بیٹھا مجلس وچ ہوئے، میں 70 آکھاں اوندی ہائے نہ تھیوے، ہتھ ٻنھ کے آہدے سارے جو مارے ڳئے، چاچا عباس وطن ول ڳئے۔ غریب آہدے نہ روا، بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ افسوس دے ہتھ ٻنھیندا زمین تے ٹر ڳئے، لڑݨ دی اجازت۔ واہ واہ، جوانی ہوئی، سوہݨا لڳدا ماتم۔ اللہ مان۔ شرافت بھرا، اڳلی سطر بڑی اوکھی۔ ساݙے کچی دے بزرگ مداح اتھاں ہک ویݨ پڑھدے رہندے ہن۔ پتر دو ݙٹھس، آہدے لال، اتنا وقت نہیں، مینوں ہکے ڳل دا جواب ݙے، تیݙے سامݨے کھڑیاں کون ہن؟ اے کچی دی دھرتی ہے، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے۔ سجاد آہدے بابا، میݙیاں پھپھیاں کھڑیاں ہن، اتنا رلݨا ہے، ریش پچھ ڳئی ہے۔ پتر دی ݙاڑھی چم کے آہدے بنیاد میݙی زندگانی دی تے تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں انہاں اجڑ ڳئیاں پھپھیاں۔ آباد رہے۔ کربلا دا غریب آہدے رکھیں خاص خیال رقیہ دا۔ ہائے، آباد رہے، آباد رہے، آباد رہے۔ مجال ہے، دستار امامت آکھاں یا یتیمی دی پڳ آکھاں۔ غیرت دے مریض ٻچڑے سجاد کوں ٻدھائیس۔ وت بھیݨ دو ݙٹھس۔ سید آہدے عالیہ بچدا ناں۔ لحظے دے بعد میں وی کُس ونڄݨا ہے، میݙے قاتل دی مرضی ہے۔ بھیݨ بھرا دا ٻہوں وݙا پیار ہے۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، بھرا بھیݨ کوں کھڑا آہدے، میݙے قاتل دی مرضی ہے۔ بھیݨ بھرا دا ٻہوں وݙا پیار ہے۔ میں ضرب مریساں، میں خنجر ݙکھیساں، متاں بھیݨ ٻاہر آندی ہووے۔ غریب آہدے خنجر چلدا رہے، تیݙا قدم ٻاہر آوے۔ سید آہدے تیݙا پردہ وݙا پیارا ہے، میݙا ریہا کوئی نہیں۔ آہدے میݙا اکبر لہہ ڳئے، میݙا غازی لہہ ڳئے۔ آباد رہے۔ میں تیرے واسطے محنت کھڑا کرینداں۔ الحمدللہ، گھوڑا منگائس، سڄے ݙٹھا ہے، کھٻے ݙٹھا ہے، آسمان دو ݙیکھ کے آہدے میݙا اللہ راضی ہے۔ ہائے۔ تائیں امیر بݨ کے سطر سݨیا دے کہ جݙاں سوار تھیواں، کنوں اکبر، کنوں قاسم، کنوں محمد۔ اڄ میں ایݙا غریب ہو ڳیاں، مینوں گھوڑے تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ بھیݨ دا کوچ چا ہتھ آیا، آہدی کھڑی ہے نہ گھبرا، بھیݨ چڑھاوݨ آئی۔ آباد رہے، آباد رہے۔ کربلا دے غریب رلے، بی بی آہدے روندا کیوں؟ شبیر آہدے تیݙے ݙکھ روئے وے۔ بی بی آہدے میݙے؟ غریب آہدے تیݙے۔ بھیݨ آہدے کیڑھے؟ غریب آہدے تیں چڑھایا میکوں گھوڑے تے بی بی، تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ آہدے اے وی لنگھ نبھ ڳئی اے ویرݨ تے او وی لنگھ۔ آباد رہے۔ آہدی کھڑی اے خیر ہوئی تیݙے عابد دو وداں پھپھیاں تے منتاں۔ آباد رہے۔ ماتم سوہݨا لڳدا ہے زندگی ہووی۔ کلیجے دا درد ہے، میری ذاکری نہیں۔ زین ذوالجناح چائے زخمی حسین۔ گھوڑے دی واڳ چائی ہے، چند قدماں تے گھوڑا ڳیا ہے، قدم رک ڳئے۔ امامت والا ہتھ گھوڑے دی گردن توں پھیریا ہے، ہکا ڳل کیتی ہے، گھوڑا پتر میݙے مارے، کلہیاں میں چائین، تھک توں پیا دے تھکا نہ، میری مجبوری ہے۔ غریب آہدے کیڑھی؟ گھوڑا آہدے منت لا، ہک دفعہ میݙے قدماں کوں ݙیکھ۔ او ماتمیو، جیڑھا دھی رکھدا ہے غریب ݙیکھے، 4 سالاں دی دھی دے وال کھلے ہوئے۔ گھوڑے دے سماں تے ہتھ لا کے آہدے منت لا، میدان کھلوے۔ آہدی پئی ہے چہرہ ڳیا ہے، جیندا نہیں ولا، میݙے بابے ٹر ونڄݨا ہے، میں یتیم تھی۔ یار شرم آندی ہے، ہائے کریندے۔ زخمی لتھا ہے، پتراں دی موت دا مکا لتھا ہے، وت پیا دا غریب لہہ پیا ہے۔ شریفاں کوں پتراں نالوں دھیاں ڈھیر پیاریاں ہوندیاں۔ تاں اتنا رووݨا ہے جتنا مرشد زادی چاہندی ہے۔ ایویں دھی کوں چائس، انہاں نال لائس، جیڑھا دھی رکھدا ہے، سینہ زخمی آ، دھی کوں نندر آوے۔ ہکل ماری، عالیہ، جی شبیر الیہ۔ بھیݨ قریب آئی، سینے نالوں دھی جدا کیتی۔ روݨ تیرے اپݨے مقدر ڳئے۔ غریب آہدے میݙی امان اے، ستی راہوے، جڳاوے نہیں، جلے جاڳ پووے، دل تے ولے روکے نہیں۔ دھی سم ڳئی تے بابا ٹر ڳیا ہے۔ غریب میدان اچ آئے، چپ کر کے نہیں لتھا، حسین جنگ کیتی ہے۔ آواز پئی آندی، اللہ اکبر۔ اکبر دی ریل نہیں مکی، فوجی بھڄن، غریب آہدے کھڑ کے لڑو، میݙا اکبر مارا وے۔ آہدا کھڑے کھڑ کے لڑو، میݙا غازی مارا وے، میݙی بھیݨیں دے وال کھلا۔ آواز کرلا یار، کرلا ضروری ہووی۔ میں کائنات قربان کراں، لڑدا ودا ہئی شبیر، حملہ پیا کریندا ہئی مظلوم۔ یمن دا ملک، دریائے عمان دا کنارہ، مومنہ مائی، جیندے نال دھی، جیندی جھولی اچ بھرا، بھیݨ دے ہتھوں بھرا چھٹے، دریا اچ ونڄ پئے۔ ٻچی ماتم کر کے آہدی، اماں میں اجڑ ڳئی ہاں۔ کیوں میری دھیاں دی اماں؟ میرا بھرا دریا چ۔ اللہ گواہ اے، ماں آہدی ویݨ نہ کر، اجڑ او ویندے جیندا وارث کوئی نہ ہووے۔ آہدی اماں کون وارث؟ دریا دے کنارے اٹھیے، وال کھولے، ٻکرے دا سر اچ ولائے، مدینے دا منہ کر کے آہدی کھڑی ہے، اکبر جیوی، اصغر دی زندگی ہوئی، میکوں جیندا ملا۔ زخمی لڑدا ودا حسین، گھوڑا رو۔ آباد رہے، آباد رہے، آباد رہے، اے تیرا معیار ہے۔ زخمی لڑدا ودا حسین، گھوڑا روکیا ہے۔ گھوڑا آہدے مولا وطن ویندے ہو؟ دھی یاد آئی۔ غریب آہدے نہیں۔ خیمہ دے در تے بھیݨ سݙائی۔ غریب آہدے نہیں۔ گھوڑا آہدے عرش تے ویندے ہو؟ سید آہدے موسم وی گزر ڳئے۔ آہدے جنگ جڑی ہوئی ہے، تہاݙے اکبر دے قاتل ہن، واڳ روکی وے۔ کربلا دا غریب آہدے میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ سید آہدے میݙیاں رنیاں، او نہ رووے۔ ہائے، شرم آندئی، سر جھکا، آباد راہویں، میݙو ݙیکھیں۔ سید آہدے میݙیاں رنیاں، او نہ رووے۔ اللہ، اللہ، لکھ دفعہ۔ میݙیاں رنیاں، او نہ رووے۔ کن ونڄݨا ہے؟ سید آہدے میں غریب ہو ڳیا، میݙا ریہا کوئی نہیں۔ یمن دا ملک، دریائے عمان دا کنارہ، مومنہ مائی ہے جیندا ٻچڑا دریا چ اے۔ دھی ویݨ کریندی ہے، ماں منع کریندی ہے، واسطہ کھڑی ݙیندی اکبر تے اصغر دا، میں برداشت نہیں کریندا، میں وی جیندا ہاں۔ میݙے جیندے کوئی ماں اپݨے ٻچڑے کوں رووے، تیݙا پتھر دا کلیجہ نہ رووے۔ منبر دی قسم ہے، گھوڑا دریا اچ لہائے، ہکل ماری ہے، خضر نبی۔ لہر لہر اچ آواز آئی ہے، لبیک یا حسین۔ جی اکبر دی موت دا لکا، جیو غازی دا بھرا۔ سید آہدے میݙا ریہا کوئی نہیں، ایکوں جیندا ملا ہے۔ آباد رہے، آباد رہے۔ سید آہدے میݙا ریہا کوئی نہیں، ایکوں جیندا ملا۔ شبیر دی ڳل مکی ہے، کھیلدا ٻچہ ماں دے ہتھاں تے آئے۔ ماں ٻچڑے کوں چمدی ہے، زوار منبر دی قسم ہے، زخمی روندا کھڑا ہے۔ ماں ٻچڑے نال پیار کریندی ہے، کربلا دا غریب روندا کھڑا ہے۔ مستور نے پتر دے چہرے توں نگاہ ہٹائی ہے، جݙاں ݙٹھا ہے سوار ہی زخمی ہے، رہوار ہی زخمی ہے۔ آہدے منت لا، کتھوں دا وسدا ہے، تیݙا نام کیا ہے؟ غریب آہدے توں ݙسا، تیں کیندے ناں تے ہکل ماری ہے؟ آہدی ہے میں تاں مدینے والے حسین کوں سݙا ہے۔ غریب آہدے جیکوں سݙا ہے، او ٻچڑا مویا حسین میں۔ میݙیاں بھیݨیں رل ڳئی ہیں، میݙے اکبر کوں برچھی کھا ڳئی ہے، میݙے قاسم دی لاش تے گھوڑا۔ آباد رہے۔ اے حق ہے سݨݨ دا، زندگی ہوئی۔ میں کائنات قربان کر ݙیواں، جوانی نصیب ہوئی۔ اڳلیاں سطراں سݨدا یا تے روندا یا۔ جیندا ملا اس، مستور آہدے زخمی ہے۔ ہر زخم دا حال تفصیلاً پچھساں۔ ہکے ڳل دا جواب ݙے، جیں بھیݨ دا ناں عالیہ ہے، او جیندی ہے یا مر ڳئی ہے؟ کربلا دا غریب آہدے اتنا وقت نہیں، توں اپݨا پتر سنبھال۔ سید آہدے میݙی 4 سالاں دی دھی فوجاں دے ہجوم وچ آہدی ودی ہے، جواب ݙے، فوجاں ویڑھ ڳئی ہے۔ او دھی رل ڳئی ہے، میݙا زخمی بابا۔ کرلا یار، کرلا، محنت کھڑا کریندا۔ جیندا ملا ہے۔ میدان اچ آئے، چپ کر کے نہیں لتھا، شبیر جنگ کیتی۔ آواز آئی، اللہ اکبر۔ اکبر دی رے نہیں مکی، جبریل دا ملکوتی تاج لتھا ہوئے۔ آہدے میرا اللہ، ایندے ٻچڑے مارے، ایندے بھرا مارے، مہمان مارے، ریہا کوئی نہیں۔ جیڑھے رنگ شبیر لڑدا پیا، آدم دی نسل مک ویسی، کوئی تاں ٻیٹھا ہے جیڑھا ہائے کریسی۔ خالق دی آواز آئی ہے، سامݨے ٹٻے تے ݙیکھ، نبیاں دی صف لڳی ہوئی ہے۔ او سامݨے ݙیکھ، ایندا نانا محمد ٻیٹھا ہے۔ ہائے او میرا اللہ، منبر دی قسم ہے، یا پاسے نالوں عین آئے، کون بی بی ہے جیندے ݙوہیں ہتھ پاسے تے چوے ہوئے؟ رو تے ودی آہدی رہیا، میں تیݙیاں جنگاں ݙیکھݨ نہیں آئی، تیݙا سجدہ ݙیکھݨ آئی ہاں، پڑھ نماز، او نبی آئے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ زندگی ہووی۔ صدقے۔ بھڄدے گھوڑے توں اوکھا لتھا ہے، انج لتھا ہے جیویں نمازی سجدے چ ویندے۔ لہہ ٻیٹھے غریب، منبر دی قسم ہے، توں تھک پیا ہوسیں، مصائب میں ہݨ پڑھݨا ہے۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، جیڑھے ماتمی آئے ٻیٹھے، لہہ ٻیٹھا ہے۔ بسم اللہ دا ثواب ہووے، حافظ محمد علی خان بلوچ پڑھدے ہیں سطر۔ او فرمیندے ہیں، لہہ ٻیٹھے غریب، منبر دی قسم ہے، آہدے انوں لتھا ہے، انوں نو لکھ آہدا مارو، ہک بھیݨ آہدی ہئی نہ مارو۔ ایندے چھڑاوݨ والا کوئی نہیں، ایندے ٻچڑے مارے ڳئے، ایندا ریہا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ الحمدللہ، غریب سݙوائس، لتھا ہے حسین، غریب سݙوائس، غربت دی آواز کائنات دے ذرے ذرے سݨیے، عرش تے جبریل سݨیا، آہدے میݙا اللہ، اے او غریب ٻیٹھا سݙویندے جیندا مدینے درزی بݨ کے ویندا۔ ہائے میرا اللہ، خالق دی آواز ہے، ہا جبریل، او ٻچڑا مویا حسین، مالک اجازت ݙے، میں مدد کرینداں۔ آواز آئی ہے، کہیں دی مدد قبول نہیں کیتی، جن ولائن، انسان ولائن۔ ویندے جبریل بݨ کے نہیں، جیویں میں اللہ آکھاں جو اوویں لڳا ہویا۔ مالک کیویں ونڄاں؟ خالق دی آواز آئی، ذرا ٹٻہ کربلا تے ݙیکھ۔ او امیر ہے جیندی ہائے نہیں تھیندی آواز آئی، 9 لکھ چ کوئی ہتھ خالی نہیں۔ جیڑھا میرے حسین کوں نہ مریندا ہووے، فرات آلے پاسے منہ کر کے آہدے، عباس میں کلھا رہے، آہدے غازی میݙے چھڑاوݨ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ زندگی ہووی، شکل عباس دی، لحدہ عباس دا، لباس عباس وانگوں۔ ٹٻہ کربلا تے جبریل آئے، قبضۂ تلوار تے زخمی متھا لائی ٻیٹھے، سبوح قدوس تسبیح جاری ہے۔ قریب آ کے آہدے، مولا، نوکر دا سلام ہووی۔ سید آہدے، جبریل، میں بچڑا موئے دا سلام ہووی۔ آہدے، مولا، ݙٹھا نوے، پہچاݨا وے؟ سید آہدے، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ آہدے، میں تہاݙا نوکر عباس ہاں۔ غازی دا نام ہے، زخمی متھا چائے، اکھاں وس پئین تے آہدے، میݙے ویر دی شکل دا پاک ملاک ݙے، جلدی چھوڑ میدان، متاں غازی سمجھ کے او پاݨی منگے کوئی میݙا۔ آباد رہے، کرلا زندگی ہووی۔ حق ایویں بݨدا ماتم دا، متاں غازی سمجھ کے پاݨی منگے کوئی میݙا۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، جبریل قدماں تے جھڑیا ہے۔ آہدے، پاݨی منگسیں، میں کوثر کھلاساں۔ غریب آہدے، ایں ڳل کوں نہ روندا، روندا ایں ڳالھوں آں، لڳی خبر عباس دی زوجہ کوں گھن آسی علم نشان، جے زوجہ عباس دی او ٻاہر آ ڳئی، میݙا تھیسی ٻہوں، او میݙے ٻچڑے مارے ڳئے، او میݙیاں بھیݨیں رل ڳئین۔ ماشاءاللہ، تشریف رکھو۔ اے جناب خان نصرت عباس خان چانڈیہ صاحب، خطیب آل محمد جناب مولانا شرافت عباس راکٹ، بآواز سید غضنفر عباس شمسی، شہباز پاکستان جناب۔